أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن دەرسىمىزنى داۋام قىلىپ كېلىپ، مۇشۇ نېمىدە توختاپ قالغانتۇق؟ مۇشۇ بەيتنىڭ ئۆزىدە. جذبت نداه غدوة السبت جذبة، فخر صريعا بين أيدي القصائد دېگەن كېلىپ توختىغان. مۇشۇ كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرۇپ كېتىمىز، ئىنشائاللا. يەنى بۇنىڭ ئۆزى نېمە دېسە، بۇ، يەنى تەقىد مەنىۋىگە ئائىت بولغان بىر بەيت، بۇ بەيت بولسىمۇ. يۇقىرىدا بىز پاساھەت دېگەن نېمە؟ پاساھەت، مەسىلەن، كەلىمە پەسىھ بولىدۇ، كالام پەسىھ بولىدۇ ۋە مۇتەكەللىم پەسىھ بولىدۇ دەپ بۇنى ئوتتۇرىغا قويغانتۇق. بۇنىڭ بىلەن تونۇشقانتۇق. مەسىلەن، ئۇنىڭكى بىر كەلىمىنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن نېمىدىن بولۇشى كېرەك، قانداق، مۇنداق، قانداق، قانداق شەرتلەر ئاستىدا بولۇشى كېرەك، ئۇنىڭ بىلەن تونۇشقانتۇق. مەسىلەن، ئۇ مۇخالەپەتۇل قىياستىن، يەنى مورفولوگىيە، سەرپ قائىدىسىغا زىت كېلىدىغان مۇنداق ئىش نەرسىدىن نېمە بولۇشى كېرەك، ئۇزاق بولۇشى كېرەك، ئۇنىڭدىن خالىي بولۇشى كېرەك دېگەن. مەسىلەن، ھالىلىن يۇھلەلۇ دېگەندەك، ئۇنىڭ، مەسىلەن، ئىدغام قىلىنغان يەرنىڭ ئۆزىدە ئىدغام قىلىنىش ۋاجىپ بولغان تۇرۇقلۇق، ئىدغامنىڭ شەرتى تېپىلغان تۇرۇقلۇق، ئىدغام قىلىنماي قېلىپ قالدى-دە، ئىدغام پەك قىلىنىپ، يېشىلگەن پېتى ئوقۇلۇپ قېلىپ قالدى. ئانداق بولماسلىقى كېرەك دېيىلگەن. ئانىڭدىن كېيىن تاناپۇرۇل ھۇرۇپ بولمىسا بولىدۇ دېيىلگەن. ھۇرۇپ ناھايىتى نېمە؟ تىلدىن ناھايىتى قاچىدىغان. مەسىلەن، ھو، خو، بۇقا، مۇستەسجىراتۇن دېگەندەك، مەسىلەن، تەكەكەتۇم دېگەندەك، بۇ ھەممىسى ھۇرۇپلىرى ناھايىتى تاناپۇر. بۇنداق بولمىسا بولىدۇ دېگەن. ئىككىنچى. ئۈچىنچىسىدە، ئۇنىڭكى ھېلىقى غارابەتتىن ناھايىتى مەنىسى ئۇقۇلۇنمايدىغان، ئىللا شۇ مۇئجەمگە قاراشقا مەجبۇر قىلىدىغان، مەسىلەن، بەزى چوڭ لۇغەتلەرگە ئىزدىنىشكە سالىدىغان، غەيرىي ھېلىقى ئاۋامنىڭ ئالدىدا، ئاۋام خەلقنىڭ نەزىرىدە ھېلىقى مەنا مەزمۇنى ئېنىق بولمايدىغان غەرىب مۇنداق نېمىدىن، لۇغەتلەردىن خالىي بولسا بولىدۇ، غارابەتتىن دېيىلگەن. ھەم شۇنداق بولۇپ، بۇ كەلىمىنىڭ پەسىھ بولۇشى شۇنداق بولغان، كالامنىڭ پەسىھ بولۇشىمۇ شۇ، مۇتەكەللىم شۇنداق بولۇشىمۇ شۇ. بۇنىڭ ھەممىسىنىڭ شەرتى بار. ئەمما يەردە نېمىنىڭچۇ؟ بالاغەت. بالاغەت بولغاندا قانداق بولماقچى دېسە، بالاغەت بولۇش ئۈچۈنمۇ، مەسىلەن، ئۇ ئەۋۋەل ئۇ بەلىغ بولۇش ئۈچۈن، مەسىلەن، كالامۇن بەلىغۇن بولۇش ئۈچۈن ئۇنىڭكى نېمىسى بولۇشى كېرەك؟ ئۇنىڭ كەلىماتلىرى، كالامۇن بەلىغۇن دېيىش ئۈچۈن ئۇنىڭ كەلىماتلىرى پەسىھ بولۇشى كېرەك. كەلىماتلىرى پەسىھ بولۇش شەرت ئاستىدا، ئانىڭدىن كېيىن ئۇ كالام نېمە بولىدۇ؟ بەلىغ بولىدۇ. ئەمما كەلىمە بەلىغ بولمايدۇ. كەلىمەتۇن بەلىغەتۇن دېيىلمەيدۇ. كالامۇن بەلىغۇن، مۇتەكەللىمۇن بەلىغۇن مۇنداق دېيىلىدۇ. ئەمما پاساھەتچۇ، مەسىلەن، پاساھەتنىڭ ئۆزى كەلىمە، ئۇنىڭدا پاساھەت پەسىھ بولالايدۇ. نېمە دېيىلىدۇ؟ كەلىمەتۇن پەسىھەتۇن، كالامۇن پەسىھۇن، مۇتەكەللىمۇن پەسىھۇن دېيىلىدۇ. پاساھەتتە كەلىمەت، كالام ۋە مۇتەكەللىمنىڭ ئۆزىنى، بۇ ئۈچىلىسىنىچۇ پەسىھ بىلەن سۈپەتلىنىدۇ. قاچان؟ ئاشۇ يۇقىرىقى ھازىر دېيىلگەن شەرتلىرى كامىل بولغان شارائىتتا. بالاغەتنىڭ ئۆزىنى، بالاغەت بولۇش ئۈچۈن، مەسىلەن، ئۇنىڭغا ئۇمۇ نېمىدىن، زەئىپ، نېمىدىن، ئۇ تاناپۇرۇل كەلىماتتىن خالىي بولۇش كېرەك. تاناپۇرۇل كەلىماتتىن خالىي بولۇش كېرەك. ئۇنىڭكى كەلىمىلىرىچۇ قاشقاق، مۇنداق بولۇپ قاپ قالسا بولمايدۇ. قانداقكى كەلىمىنىڭ پەسىھ بولۇشى ئۈچۈن ھەر تاناپۇرۇل ھۇرۇپتىن خالىي بولۇش لازىم بولغاندەك، ئەمما ئۇ بالاغەت بەلىغ بولۇش ئۈچۈن، كالامنىڭ بەلىغ بولۇشى ئۈچۈن ئۇنىڭكى كەلىمىلىرى، كەلىماتلىرى ياكى پەسىھ بولغان بولۇشى كېرەك. كەلىمىلىرى تىلدىن قاچىدىغان مانداق بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. گەرچە ئۇ ھېلىقى نېمە بولغان بولسىمۇ، ئۆزى مۇستەقىل ھالدا، مەسىلەن، ئۇ نېمە؟ پەسىھ. مۇستەقىل ھالدا قانداق پەسىھ. ئەمما ئىللا بۇ توپلاشقان چاغدا، بىرسىنى بىرسى بىلەن باغلاپ، مۇنداق قىلغان چاغدا، خۇددى ھېلىقى وقرب حرب قبر، في مكان قبر، وليس قرب قبر حرب قبر دەپ بىر بەيت ئۆتۈلدى. گەرچە توغرا ئوقۇيالمايدىغان بولۇشى مۇمكىن. مۇشۇنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھەر بىرسىنىڭ كەلىمىلىرىچۇ پەسىھ. ئىللا بۇ قەيەردە، بۇ قانداق بولۇپ، بۇ يەردە بۇ بەلىغ بولالماي قالدى دېگەندە كەلىمىلەر پەسىھ. ئەمما بەلىغ بولالماس سەۋەب بۇنىڭدا، بۇ ھەممىسى بىر-بىرسىگە ئوخشىغان ھەرپلەر بىر يەرگە كېلىپ قېلىپ قېلىپ، ئاشۇ پاساھەتكە خەلەل يەتكۈچى ئاشۇ ئىجتىما، بىر-بىر ئوخشىشىپ كېتىدىغان، تىلدا ناھايىتى قاچىدىغان بۇ كەلىمىلەر. تاناپۇرۇل كەلىمە، بۇ بىر يەرگە جەمئىي كېلىپ قالغاچقا، بۇ خىل خەلەللىكنى يەتكۈزۈپ قاپ قالدى. بۇ بالاغەت بولۇش ئۈچۈنچۇ بۇ خىل بۇزغۇنچىلىق، بۇ خىل خەلەللىكنى ئەپ كېلىپ قالدى. دېمەك، كالامنىڭكى بەلىغ بولۇشى ئۈچۈن تاناپۇرۇل كەلىماتتىن خالىي بولۇش كېرەككەن. يەنىچۇ دېگەندە زەئف تەلىپتىن. زەئف تەلىپ دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئەمما مورفولوگىيە، سىنتاكسىس قايتىدۇ، مانا، نەھۋىي قايتىدۇ بۇ گەپ. كەلىمىنىڭكى پەسىھ بولۇشى مۇخالىپەتۇل قىياس دېگەن. مۇخالىپەتۇل قىياس ئۇ مورفولوگىيەگە ئالاقىدار، يەنى سەرپ قائىدىسىغا. سەرپ قائىدىسىغا زىت بولماسلىقى كېرەك. ما كالامدىكى، بۇنىڭ شەرتى قانداق دېگەندە، ھېلى دېگەندەك تاناپۇرۇل كەلىماتتىن خالىي بولۇشى كېرەك. زەئپ تەلىپتىن خالىي بولۇشى كېرەك. زەئپ تەلىپ دېگەنلىكنىڭ ئۆزى يەنە شۇ نەھۋىي قائىدىسىغا زىت بولماسلىقى كېرەك. يەنى سىنتاكسىسقا زىت بولماسلىقى كېرەك. زىت بولۇپ قېلىپ، مەسىلەن، مۇقەددەم قىلىدىغان يەرنى مۇئەخخەر قىلىپ قويۇپتۇ، يا ئۇنىڭ ئەكسى بولۇپ قېلىپتۇ، ياكى مۇبتىدا خەبەرنىڭ ئارىلىقىنى پەسىل قىلىپ قويۇپتۇ. مانا ئوخشاش، تەقدىم ۋە تەخىر ئۆز مەھەللىدىن، ئۆز ئورنىدىن ئۇنى تەقدىم ۋە تەخىر قىلىش بىلەن ياكى ئۇنى پەسىل قىلىۋېتىش بىلەن ياكى مۇستەسنا بىلەن مۇستەسنا مىنھۇنىڭ ئارىلىقىنى پەسىل قىلىۋېتىش بىلەن مانا ئوخشاش ئەھۋاللاردىن نېمە كېلىپ چىقىدۇ؟ بۇ خىل زەئپ تەلىپ. بۇ كېلىپ چىقىدۇ. بۇنىڭدىن خالىي بولۇش كېرەك دېگەن. ھەم زەئپ تەلىپ، ئۇ ئىككى خىل بولغان بولۇپ، زەئپ تەلىپ لەفزىي، زەئپ تەلىپ مەنەۋى. بۇنىڭدىن ئۇزاق بولۇش كېرەك دەيدۇ. ئىككىنچى بۇ. ئۈچىنچىچۇ دېگەندە غارابەتتىن. بۇمۇ ناھايىتى غەرىب بىر كەلىمىلەر قوللىنىپ قېلىپ، باشقىلارنىڭ دىققىتىنى شاشۇرۇپ، ئۇقالماي مانداق بولۇپ قالغان كەلىمىلەر بولۇپ قاپ قالسا، بۇ ھەم نېمە بولمايدۇ؟ كەلىمىنىڭكى بەلىغ بولۇشى ئۈچۈن پۇتلىكاشاڭ بولىدۇ دەيدۇ. كالامنىڭ بەلىغ بولۇشى ئۈچۈن. دەپ كېتىۋېتىپ، ئەمما يەردە شائىر دەيدۇ-دە، جەزەبتۇ نداه غدوة السبت جذبة فخر صريعا بين أيدي القصائد دەيدۇ. جەزەبتۇ نەدبەتەن. يەنى جەزەبتۇ دېگەنلىكنىڭ ئۆزى تارتتىم مەن دەيدۇ-دە. تارتتىم مەن. ئۇنىڭ ساخاۋىتىنى، ئۇ مەمدۇھنىڭ سېخىيلىقىنى تارتتىم. يەنە مەسىلەن، ئۇنى ماختاپ تۇرۇپ، شائىر بولغاندىن كېيىن شۇ قانداقتۇر بىر ئۇنىڭكى بىر مەنپەئەتلىنىشكە ئۇرۇنىدۇ-دە، ياكى ماددىي جەھەتتە بىردىن بىر مۇكاپات، بىر نەرسىگە ئېرىشىش ئۈچۈن، ياكى بىر ھوقۇق، مەنسەپكە ئېرىشىش ئۈچۈن، بىر مۇلۇك ۋە رۇئاسا ۋە سۇمۇ مۇشۇنداقلارنىڭ ئالدىغا كېلىپ، ئۇلارنى ماختاپ بېرىپ، مۇنداق بىر قىلغان ئىش بارغۇ، تارتتىم مەن ئۇلارنىڭكى نېمىسىنى، ساخاۋىتىنى تارتتىم. غەدۋەتە سەبتى جەزبەتەن. يەنە شەنبە كۈنى ئەتىگەندە دەيدۇ. بىر تارتماقلىقى، جەزبەتەن، بۇ يەردە مەپئۇل مۇتلەق. ئامىل تەكىتلەۋاتقاندا جەزەبتۇنىڭكى. تارتتىم مەن ئۇنىڭ نېمىسىنى، نادا، ئۇنىڭ جۇدى، ساخاۋىتىنى تارتتىم. شەنبە كۈنى ئەتىگەندە تارتتىم. فەخەررە سەرىئەن بەينە ئەيدى ئەل قاسائىدى. خەررە دېگەنى يىقىلىپ چۈشتى. سەرىئەن، سەرەئە يەسرەئۇ، قەتەلە يەقتۇلۇ. ياكى ۋەقەئە قەتىلەن دېگەندەك يىقىلىپ چۈشتى بۇ سەرىئەن. بۇ سەرىئ سۈپىتى مۇشەببە، پەئىل ۋەزنى كەلگەن. سۈپىتى مۇشەببە دېگەن يا پائىل مەنىسىدىن كېلىدۇ، ياكى مەپئۇل مەنىسىدىن بولۇپ كېلىدۇ. سەرىئەن بۇ ئەمدى نېمىدە، سىنتاكس نەھۋى قائىدىسىدا. سەرىئەن بۇ سۈپىتى مۇشەببە. يا بۇ قاتىلەن مەنىدە كېلىدۇ، ياكى مەقتۇلەن مەنىدە كېلىدۇ. بۇنى مۇشۇ قەرىنە قاراپ ئايرىمىزكى، بۇ يەرگە قاراپ باقساق، بۇ يەردە سەرىئەن، مەسرۇئەن مەنىدە كېلىپ كېتىپتۇ-دە بۇ يەنە. يىقىلىپ چۈشتى، بۇ مەمدۇھ ئۆلگەن ھالەتتە. ئۆلۈپ يىقىلىپ چۈشتى يەرگە. مەن بۇنىڭكى ساخاۋىتىنى تارتاي دېسەم، بۇ قەسىدەمنىڭكى ئالدىدىچۇ، قەسىدىلەرنىڭ ئالدىدا بۇ يىقىلىپ چۈشتى. بۇ گېپىمنى بۇنىڭكى، بۇ مېنىڭ بۇ شېئىرىمنى ئاڭلىماستىن، بۇنىڭ زادى، بۇ بىر نەرسە چىقىدىغاندەك ئەمەس. بۇ ماڭا ھېچقانداق بىر ئىلتىپات كۆرسىتىدىغاندەك ئەمەس. ئاڭلا ئاڭلىماستىن بۇ تەسىر كۆرسىتىپ كېتىپ، ياكى ئۇنىڭكى بېخىللىقىنىڭ جەھىتىدىن، ناھايىتى شۇماتلىقلا يەرگە يىقىلىپ چۈشتى. ئۆلدى دېمەكتە. بۇنىڭدىن بۇ ناھايىتى قانداق بولدى دېگەندە، فإنه ما سكت حتى جعل كرم ممدوحه يخر صريعا، وهذا من أقبح الكلام دەيدۇ. چوقۇم بۇ شائىر بوشاپ قالمىدى، شۈك تۇرۇپ قالمىدى. ھەتتا ماختاۋېرىپ، ھەتتا قىلدى ئۆزىنىڭ مەمدۇھىنىڭ كەرىمىنى. قانداق قىلدى؟ بۇ ئۆلگەن ھالدىچۇ يەرگە يىقىتىۋېتىدىغان مۇشۇ دەرىجىدە شۇنداق ماختاپ كەتتى. ماختاۋېرىپ، ئەسلى خۇدىنى يوقىتىپ قويۇپ، ئاخىر بۇ ئۆلدى، يەرگە يىقىلدى. دەيدۇ. وهذا من أقبح الكلام. بۇچۇ كالامنىڭكى ئەڭ سەتنىڭ قاتارىدىندۇر. بۇ مەقسەت ھەل بولمىدى. بۇ مانا ھېلىقى، تەقىد مەنىۋى دېگەن ئاشۇ ئەمدى. بالاغەت، كالامنىڭ بەلىغ بولۇشى ئۈچۈن مۇشۇنىڭغا ئوخشاش تەقىد مەنىۋىدىن ھەم ساقلىنىش كېرەك. قانداقكى تەقىد لەپزىيدىن ساقلانغانغا ئوخشاش، تەقىد مەنىۋىدىنمۇ، مەنىۋى چېكىكتىنمۇ ساقلىنىش كېرەك دەيدۇ. بۇنىڭدا مانا بۇنىڭدىن ھېلىقى بۇ مەمدۇھنى ماختاپ، ئۇنىڭكى ئىلتىپاتىغا ئېرىشىمەن دەپ تۇرۇپ، بۇ نەق مەقسەتنىڭ ئەكسىچە بولۇپ قېلىپ قالدى-دە. بۇنىڭ ئىلتىپاتى ھەممىسى سۇغا چىلاشتى. ئۇنىڭ كۈتكەن ئۈمىدى سۇغا چىلاشتى. بۇ ئۆلدى-دە يەرگە چۈشۈپ. يىقىلىپ ئۆلدى. بۇ، مەسىلەن، كالامنىڭ ئەڭ سەتنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. بۇنىڭغا، مەسىلەن، توغرا، نېمىنى تاللىيالماي قېلىپ قالدى، دەيدۇ-دە. بۇ مۇنداق بىر مەنىۋى جەھەتتە بىر خىل چېكىكلىكنى، ئەپ كېلىپ قېلىپ قالدى. تەقىد مەنىۋى قېلىپ قالدى. بۇنىڭدىن خالىي بولسا بولىدۇ دەيدۇ. ھەرقانچە بۇنىڭ كەلىمىلىرى پەسىھ بولغان بولسىمۇ، ئەمما بۇ ھېلىقى نېمىسىچۇ، بۇنىڭكى تەئلىپى ساغلام بولمىغاندىن كېيىن، تەئلىپى جەھەتتە، مۇشۇنداق ئۇقۇمغا، مەنا، مۇرادقا، خەلەل يەتكۈزىدىغان كەلىمىلەرنى قوللىنىپ قالغاچقا، بۇ ئەڭ كالامنىڭ سەتلىرىدىن بولۇپ قېلىپ قالدى. تەقىد مەنىۋى، مانا مۇشۇ نەق ئۆزى مۇشۇ، بۇنداق بولماسلىقى كېرەك، دەيدۇ. ئەم بالاغەت دېگەن نېمە دېسە، أما البلاغة فهي تأدية المعنى الجليل واضحا بعبارة صحيحة فصيحة لها في النفس أثر خلاب مع ملاءمة كل كلام للموطن الذي يقال فيه والأشخاص الذين يخاطبون. ئەمما بالاغەت دېگەن، ئۇ بالاغەت دېگەن نېمە زادى دېسە، ئۇ لۇغەت مەنىسى يېتىش. ئىستىلاھ دېگەن مەنىسى، ئۇ كاتتا، ئالاھىدە بىر مەنانىچۇ روشەن ھالدا ئۇقتۇرۇش، ئادا قىلىش. نېمە بىلەن دېسە، ئۇنىڭ كەلىمىلىرى پەسىھ بولغان ساغلام ئىبارەتلەر بىلەن. ئۇنىڭ قوللانغان كەلىمە ناھايىتى ساغلام، مەشھۇر، قائىدىگە ئۇيغۇن، مەيلى نەھۋى، مەيلى سەرپ قائىدىسى بولسۇن. ئۇنىڭ كەلىمىلىرىچۇ، مەيلى تاناپۇرۇل كەلىمە بولسۇن، تاناپۇرۇل ھۇرۇپ بولسۇن، بۇ خىل تاناپۇراتتىن ئۇزاق بولغان مۇشۇ ئوخشاش ساغلام، پەسىھ ئىبارەتلەر روشەن ھالدا مەنە، كاتتا مەنانى ئۇقتۇرۇش. بۇنى ئۆزى بالاغەت دېيىلىدۇ، دەيدۇ. ئاش ئىبارەتلەرچۇ، ئاي ئىبارەت ئۈچۈن ياكى لها في النفس أثر خلاب. ئاي ئىبارەت ئۈچۈنچۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدا، كۆڭلىدە أثر خلاب، بىر ئەسەر باركى خەللاب، يەنى شۇنداق تۇتتىلا، شۇنداق يۇلۇپ ئالىدىغان، تۇتتى ئۇنى رام قىلىۋالىدىغان، ئۆزىگە جەلپ قىلىۋالىدىغان. زادى شۇنداقلىكىنلا ئۇ گەپنى ئاڭلا ئاڭلىمايلىكىنلا نەپسى شۇ تەرەپكە، ئۇنىڭ دىققىتى بۇرۇلۇپ كېتىدىغان. ئۇ ئەسەرۇن خەللاب بار ئۇ ئىبارەت ئۈچۈن. مانا ئىبارەتلەرنى قوللىنىش كېرەك دەيدۇ. ھەر قانداق كالامنىڭكى، نېمە بىلەن؟ ھەر قانداق مۇناسىپ بولغان كالام بىلەن. مۇلائەمە دېگەنچە مۇناسەبە مەنىدە. ھەر قانداق ئۇيغۇن كالام بىلەن. نېمىگە دېسە، الموطن الذي يقال فيه. ئۇنىڭ دېيىلغان ئورۇن ئۈچۈن ئۇيغۇن كالام بىلەن. مەسىلەن، دېمەكچى بولغان كالامى ئۇنىڭكى، ئۇچۇ، شۇ دېيىلمەكچى بولغان ئورۇنغا، دېمەكچى بولغان كالامى، سۆزى دېيىلمەكچى بولغان ئورۇنغا، والأشخاص الذين يخاطبون، ياكى دېمەكچى بولغان سۆزى خىتاب قىلىنغان شەخسىگە مۇناسىپ بولۇش بىلەن دەيدۇ. مەسىلەن، بىر ئادەم توي-توكۇنغا بېرىپ، كۈلۈك چاقچاققا قوزغايدىغان ئىنسانلارنىڭكى. مانداق ھېلىقى، مانداق نېمىلەر بىلەن، خۇددى ھېلىقى بىر ئويۇننىڭ ھەققىدە، مۇنىڭغا ئوخشاش بۇ گەپ سۆزنى قىلسا بولمايدۇ. ھەرقانچە ئۇنىڭكى كەلىمىلىرى پەسىھ بولغاندىمۇ، ئورۇنغا مۇناسىپ بولمىغاندىكىن، بۇنى كالامۇن بەلىغۇن دېگىلى بولمايدۇ دەيدۇ. بۇ بالاغەت سۆز دېگىلى بولمايدۇ بۇ دەيدۇ. مەسىلەن، توي-توكۇنغا بېرىپ، ئۇ ماتەم ھەققىدە دېيىلىدىغان، مەسىلەن، ھېلىقى، خەقنى يىغلىتىدىغان، مۇنداق ئۇ، بۇ، ئۇندىسى بولمايدۇ. مەسىلەن، ماتەمدىمۇ، مەسىلەن، ئۆلۈم، يېتىم، تەزىيەدىمۇ دېيىلىدىغان نېمە بار؟ مەخسۇس ئۇنىڭكىچۇ بىر ماقالى بار، دېيىلىدىغان سۆز بار. ئۆلۈم يېتىملەردە. توي-توكۇندىمۇ، مەسىلەن، ئۆزىگە لايىق، شۇنچە دېيىلىدىغان گەپ سۆز بار. دېمەك، ئاشۇ دېيىلىدىغان ئورۇنغا مۇناسىپ بولغان كەلىمە بىلەن بولۇشى كېرەك ئۇ ئىبارەت دەيدۇ. ۋە دېيىلچۇ خىتاب قىلىنغان شەخسلەرگە ھەم ئۇيغۇن كەلىمىلەر بىلەن. مەسىلەن، دېھقان قىلغان خىتابنىڭ ئۆزىنى ياكى ئالىي مەكتەپ بالىلىرى خىتاب قىلغان خىتابنى باشلانغۇچ مەكتەپنىڭ بالىلىرى قىلسا بولمايدۇ، ئۇلار قىلغاندا دېھقان قىلسا بولمايدۇ. ھەر ئادەمگە لايىق، ئۆزىنىڭ ئىلمىي سەۋىيەسىگە لايىق، مۇنداق ئاشۇ ماس كېلىدىغان، مۇنداق بىر ئىبارىلەر بىلەن ئادا قىلىش كېرەك. نېمىنى؟ بۇ كاتتا مەنانى، بۇنىڭ ئۆزى نېمە؟ بالاغەت دەيدۇ. فليست البلاغة قبل كل شيء إلا فنا من الفنون يعتمد على صفاء الاستعداد الفطري ودقة إدراك الجمال وتبين الفروق الخفية بين صفوف الأساليب، وللمرانة يد لا تجحد في تكوين الذوق الفني وتنشيط المواهب الفاترة، ولا بد للطالب إلى جانب ذلك من قراءة طرائف الأدب والتملؤ من نميره الفياض ونقد الآثار الأدبية والموازنة بينها، وأن يكون له من الثقة بنفسه ما يدفعه إلى الحكم بحسن ما يراه حسنا وبقبح ما يعده قبيحا. بالاغەت دېگەن ھەر نەرسىدىن بۇرۇن بۇ شۇ نېمە دېسە، بۇ پەنلەردىن بولغان پەندىن باشقا نەرسە ئەمەس. كى تايىنىدۇ بۇ پەنچۇ نېمىگە دېسە، پىترەتنىڭكى، تەييار بولغان پىترەتنىڭ ساغلام سۈزۈكلۈككە كەلگىلى تايىنىدۇ. ۋە گۈزەللىكنى بىلىش، گۈزەللىكنىڭكى بىلىشنىڭ ناھايىتى نازۇك ئىكەنلىكىگە تايىنىدۇ بۇ پەن. بالاغەت دېگەنچۇ پىترىي، تەييار، ساغلاملىققا تايىنىدۇ ۋە گۈزەللىكنىڭكى بىلىشنىڭ ناھايىتى نازۇك، ئىنچىكە ئىكەنلىكى مۇشۇنىڭغا تايىنىدۇ. ۋە مەخپىي بەزى پەرقلەرنىڭچۇ روشەنلىشىگە تايىنىدۇ. ئۇسلۇبلارنىڭكى تۈرلىرى ئارا مەخپىي پەرقلەرنىڭ روشەنلىشىگە تايىنىدۇ. وللمرانة يد، ۋە ئەمدى مىرانە، تەمرىن، چېنىقىش ئۈچۈن مۇشۇ پەنلەر بىلەنچۇ جىق ئاڭلاپ، جىق كۆرۈپ، جىق مۇلاھىزە قىلىپ، جىق بۇنى مۇزاكىرە قىلىپ، بۇ مۇرانە تەمرىن قىلىش ئۈچۈن ئالاھىدە بىر يەدۇن، يەنى بۇنىڭ بىر ئالاھىدىلىك بار. بۇ تەمرىن ئۈچۈنچۇ بۇنىڭ بىر ھەسسىسى باركى، لا تجحد في تكوين الذوق الفني، مۇشۇ پەننىڭ تەمىنى تېتىش، مۇشۇنىڭ زەۋقى، مۇشۇنىڭ ھەقىقىي ۋايىگە يەتكۈزۈش، مۇشۇنى قۇراشتۇرۇشتا ئالاھىدە بۇنىڭكى تۆھپىسى بولغانلىقىغىچۇ، بۇنىڭ تۆھپىسىنىڭ بولغانلىقىنىچۇ ئىنكار قىلىنمايدۇ. وللمرانة يد. ۋە كۆپ پراكتىك قىلىش ئۈچۈن بىر خىل ئالاھىدە تۆھپە بار، يەد، قول بار دېگەنلىكنىڭ ئۆزى، بۇنىڭ بىر ئالاھىدىلىكى بار. كېيىن ئىنكار قىلغىلى بولۇنمايدىغان بىر خىل تۆھپىسى بار بۇنىڭ. تۆھپە، مىرانەت ئۈچۈن كۆپ بېرىلىپ، كۆپ چېنىقىپ، كۆپ مۇشۇنىڭ بېرىلىش ئۈچۈن بىر تۆھپە باركى، ئىنكار قىلمايدۇ بۇ تۆھپىنى. نېمە دېسە، مۇشۇ پەننىڭكى زەۋقىنى قۇراشتۇرۇشتا ۋە سەل ئاجىزلاپ قالغان تالانتلارنى جانلاندۇرۇشتا. فاترە، ئاجىزلاپ قالغان، بوشاپ كەتكەن، بوشاپ كەتكەن، ئاجىزلاپ قالغان تالانتلارنىچۇ جانلاندۇرۇشتا. ۋە ئۇنداق بولغاچ لازىم ئوقۇغۇچى ئۈچۈن بۇنىڭ بېقىنىدا قانداق قىلىش كېرەك دېسە، ئەدەپنىڭكى، يەنى ئەدەبىياتلارنىڭكىچۇ، نېمىسىنى، نازۇك يەرلىرىنى جىق ئوقۇشى لازىم. ۋە ئۇ ئەدەپنىڭچۇ ناھايىتى مول بۇلاقلىرىدىن توشۇش كېرەك. والتملؤ من نميره الفياض. ۋە ئەدەپلەرنىڭچۇ مول بۇلاقلىرىدىن توشۇش كېرەك، تولغان بولۇش كېرەك. ۋە قانداق قىلىش كېرەك دېسە، ئەدەبىي ئەسەرلەر ۋە ئۇ ئەدەبىي ئەسەرنىڭ ئارىلىقىنىچۇ جىڭلاپ تەڭپۇڭلاشتۇرۇشنى، ئەدەبىي ئەسەرنى نەقىد قىلىشتىن كېرەك. ما بوپتۇ، ما بولماپتۇ، ئۇ بۇ، ما كەم بولۇپ قاپتۇ، ما ئانداق، بۇ دېگەن مۇقارىنە قىلىش ئارقىلىق دېگەندەك. والموازنة بينها. ۋە ئۇ ئەدەبىي ئەسەرنىڭ ئارىسىدا سېلىشتۇرۇپ، بىر-بىرسىگە جىڭلاپ، مۇۋازەنە، سېلىشتۇرۇشتىن، سېلىشتۇرۇش قىلىش كېرەك دەيدۇ، سېلىشتۇرۇش. سېلىشتۇرماق لازىم. ۋە ئۇنىڭ ئۈچۈن، يەنى ئوقۇغۇچى ئۈچۈنچۇ قانداق بولۇش كېرەك؟ بىر خىل ئۆزىگىچۇ، ئۆزىنى زادى بىر نەرسىگە ھۆكۈم قىلغان بولسا، مەسىلەن، مانا نەرسە گۈزەل دەپ، گۈزەللىككە، بىر نەرسىنىڭ چىرايلىق، ياخشى ئىكەنلىكىگە ئۆزى شۇنداق باھا بېرىش بىلەن، ئۇنىڭ ياخشى، گۈزەل ئىكەنلىكىگە ھۆكۈم قىلىش جەريانىدا ئۆزىنى ئۆزى قوغدىيالايدىغان بىر ئىشەنچكە ئېرىشكەن بولۇش كېرەك. ۋە بىر نەرسە ماۋۇ سەت يېقىمسىزكەن دەپ قالغان بولسا، ماۋۇ بولمايدىكەن، يېقىمسىزكەن دەپ قالغان بولسا، بۇ سەتكەن، يېقىمسىزكەن دەپ ئاشۇنىڭغا ھۆكۈم قىلىشقىچۇ، بىر ئۆزىنى ئۆزىچۇ، ئۆزىنى مۇداپىئە قىلالايدىغان بىر دەرىجىگە بىر ئىشەنچ بولۇش كېرەك. ھە، ماۋۇ پۈتۈن مەن كۆرگەن، مۇشۇنىڭدىن خەۋەر تاپقان، مۇشۇ ئوقۇغان نەرسەمگە قارىغاندا، ماۋۇ مۇنداق بولىدىكەن. مانىڭدا ياكى بالاغەت، ناھايىتى ياخشى بوپتۇ، ما ئۆلچەملىك شېئىر بوپتۇ، ياكى ناھايىتى بەلىغ بوپتۇ، يا بولماپتۇ دېگەنگە ئوخشاش ئۆزى ھۆكۈم قىلىش جەريانىدىچۇ، ئۆزى نېمىنى مەسىلەن ھەسەن دەپ قارىغان بولسا ھەسەنلىككە، قەبىھ دەپ قارىغان بولسا قۇبھغا ھۆكۈم قىلىش جەريانىدا ئۆزىگە ئۆزى ئىشەنچ قىلالايدىغان، مۇنداق ئۆزىنىڭ ۋۇجۇدىچۇ بىر مۇداپىئە سىستېمىسى، مۇداپىئە كۈچ بولۇشى كېرەك دەيدۇ. وليس هناك من فرق بين البليغ والرسام، إلا أن هذا يتناول المسموع من الكلام، وذلك يشاكل بين المرئي من الألوان والأشكال. أما في غير ذلك فهما سواء، فالرسام إذا هم برسم صورة فكر في الألوان الملائمة لها، ثم في تأليف هذه الألوان بحيث تختلب الأبصار وتثير الوجدان. والبليغ إذا أراد أن ينشئ قصيدة أو مقالة أو خطبة فكر في أجزائها، ثم دعا إليه من الألفاظ والأساليب أخفها على السمع وأكثرها اتصالا بموضوعه، ثم أقواها أثرا في نفوس سامعيه وأروعها جمالا. ئەم بۇ بەلىغ بىلەن رەسسام ئارىلىقىدىكى بۇ يەردە ھېچقانداق بەلىغ بىلەن رەسسام ئارىلىقىدا پەرق يوق. يوق، بۇ يەردە پەرقتىن بەلىغ بىلەن رەسسام ئارىلىقىدا. لېكىنلا پەرق نېمە دېسە، چوقۇم بۇ. قايسى بۇ؟ بۇ نېمە؟ بۇ بەلىغ. مەسىلەن، يتناول المسموع من الكلام. كالامدىن، گەپ سۆز، خۇتبىدىن ئىبارەت بولغان كالامدىن ئاڭلىغان نەرسىگە ئېرىشىدۇ. جىق نەرسىنى ئاڭلايدۇ. كالاملاردىن ئاڭلىغان نەرسە، مەن ئاڭلىغان مۇنداق، مۇنداق بىر نەرسىنى ئاڭلىدىم دەپ، ئۇ بىر نەرسە ئاڭلاشقا، ئاڭلىغاندىن مۇلاھىزە قىلىشقا، مەسمۇغا يېتىدۇ. كىم؟ بەلىغ. وذلك، ۋە ئاۋۇ، قايسى؟ رەسسام ئەمدى. رەسسام شەكىللەندۈرىدۇ-دە. كۆرۈلگەن نەرسىنىڭ، بين المرئي، بىر نەرسىنى رەسىم سىزماقچى بولغان بولسا، مەرئىينىڭ ئارىسىدا بىر نەرسىنى شەكىللەندۈرىدۇ. ئالدى مۇنداق كۆرۈلگەن بىر نەرسە، دەرەخ ياكى بىر مەنزىرە يا بىر دېڭىز، كۆل، مۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنى بىر مەرئىي، مەرئىينىڭ ئارىسىدا بىر نەرسە شەكىللەندۈرىدۇ. رەڭدىن، شەكىلدىن ئىبارەت. ئۇ بۇنىڭغا بەكرەك كۆڭۈل بۆلىدۇ. ئەمما ئۇنىڭ باشقىسىدا، ئۇ بەلىغنىڭكى، مەسىلەن، مەسمۇغا كۆڭۈل بۆلۈشىدە، رەسسامنىڭ مەرئىيغا كۆڭۈل بۆلۈشىدە، بۇ ئىككىسىدىن باشقىسىچۇ، ئىككىسى ئوخشاش. ئەمما ئاشنىڭ غەيرىدە بەلىغنىڭ كالامدىن بولغان مەسمۇغا بەكرەك كۆڭۈل بۆلۈشىدە، رەسسامنىڭ مەرئىي، ئەلۋان، ئەشكالدىن ئىبارەت بىر مەرئىي، ئالدى كۆرۈلۈۋاتقان نەرسىگە شەكىللەندۈرۈشكە كۆڭۈل بۆلۈشتىن باشقىدا ئىككىسى ئاساسەن ئوخشاش دەيدۇ. رەسسام بولسا قاچان مەقسەت قىلغان بولسا، بىر سۈرەتنى، رەسىم سىزىشنى مەقسەت قىلغان بولسا، پىكىر قىلىدۇ-دە، ئاشۇ مۇناسىپ كېلىدىغان رەڭدە قانداق قىلساڭ بۇزۇپ قويماي، ئەڭ ۋايىغا يەتكۈزۈپ، ئەڭ كۆركەملىك، ئەڭ خۇش، شۆشەن مانداق بىر نېمىنى، بىر رەڭنى تاللارمەن دەپ ئۇنىڭغا يامان قىزىقىدۇ، يامان كۆڭۈل بۆلىدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ رەڭنىچۇ تەئلىپ، يەنى تەركىب قىلىشتا بىر-بىرسىگە قوراشتۇرۇشقا بەك كۆڭۈل بۆلىدۇ. حتى بحيث تختلب الأبصار وتثير الوجدان. ھەتتا بىر دەرىجىگىكى، بىر يەردىكى بۇ قانداق قىلىدۇ؟ بۇ پۈتۈن باشقىلارنىڭ كۆزىنىچۇ ئۆزىگە مۇنداق تارتقان دەرىجىدە تارتىۋالغاي. تختلب. ئۇنىڭ كۆزى، باشقىلارنىڭ دىققەتلىرىنى، كۆزلىرىنى، ئەنزارلىرىنى، ئاشۇ ئۆزىنىڭ سىزغان رەسىمىغا ناھايىتى تارتقاي ۋە باشقىلارنىڭ ۋىجدان تۇيغۇلىرىنى قوزغىغان دەرىجىدە مۇشۇ رەڭلەرگە نېمە قىلىدۇ؟ قوراشتۇرۇشقا ئانىڭدىن كېيىن مەقسەت قىلىدۇ دەيدۇ. بەلىغ بولسا قانداق قىلىدۇ؟ بەلىغ قاچان بىر قەسىدىنى پەيدا قىلماقچى بوپتۇ، بىر قەسىدە ئوقۇماقچى بوپتۇ. يا بىر ماقالىنى پەيدا قىلماقچى بوپتۇ. ياكى بىر خۇتبىنى پەيدا قىلماقچى بوپتۇ بەلىغ. ئۇ ۋاقىت قانداق قىلىدۇ؟ پىكىر قىلىدۇ بەلىغ. ئاشۇ قەسىدە، ياكى ئاشۇ ماقالە يا خۇتبىنىڭ ئەجزالىرى ھەققىدە پىكىر قىلىدۇ. قانداق كەلىمىنى ئىشلەتسەم ناھايىتى مەيگە مۇناسىپ بولىدۇ. قايسى بىراز مەقسەتنى جايىدا ئۇقتۇرالمايدۇ، قايسى بۇنىڭغا بىزنىڭكى بۇنىڭكىچۇ بىر قايسى پەسىھ يا بەلىغ بولۇش ئۈچۈن، بۇنىڭ بەلىغ بولۇش ئۈچۈن، خەلەللىك يەتكۈزىدۇ. بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىپ، قانداق قىلىدۇ دېگەندە، ئۇنىڭ ئەجزالىرى ھەققىدە جىق ئويلىنىش قىلىدۇ، ناھايىتى پىكىر قىلىدۇ، ئۇنىڭ خام ماتېرىيال، خام سۆزلۈكلىرىدە. ئانىڭدىن كېيىن، دەۋەت قىلىدۇ-دە. ئۇ بەلىغ، ثم دعا إليه من الألفاظ والأساليب. ئانىڭدىن كېيىن، نېمە قىلىدۇ؟ دعا إليه من الألفاظ والأساليب. ئانىڭدىن كېيىن چاقىرىدۇ بۇ بەلىغ ئۆزىگە لەپز ۋە ئۇسلۇبلاردىن، ئۇ لەپزلەرنىڭكى أخفها على السمع. قۇلاققا ئەڭ يەڭگىل، كريم الجرشا، شريف النسب دېگەن بىر كەلىمىلەر بار. جىرشا، پىرشا دەپ ناھايىتى قۇلاقنى بىر غىچىلدىتىدىغان، ئادەم قۇلاققا يېقىمسىز تۇيۇلۇپ قاپ قالىدىغان. بۇنداق نەرسىدىن ئۇزاق بولىدۇ. ئۆزگىچە لەپز ئۇسلۇبلاردىن، ئۇ لەپز ئۇسلۇبلارنىڭ ئەڭ قۇلاققا يەڭگىلراقىنى چاقىرىدۇ. ۋە ئۇ لەپز ۋە ئۇسلۇبلارنىڭچۇ مەۋزۇغا، قىلماقچى بولغان، دېمەكچى بولغان مەۋزۇغا ئەڭ باغلىنىش، كۆپرەك باغلىنىشى بولغان، كۆپرەك ئالاقىسى بولغان بۇنى چاقىرىدۇ. ۋە ئۇ لەپزلەرنىڭ ئۇنى ئاڭلىغان، مۇشۇ قەسىدە ياكى ماقالە يا خۇتبە دەمدۇق، قايسى بولسا بولسۇن، ئۇ بەلىغنىڭچۇ، بەلىغقا قۇلاق سالغۇچىلارنىڭكى كۆڭلىدە ئەڭ كۈچلۈكرەك تەسىر قىلىدىغان، بۇنىڭغا دەۋەت قىلىدۇ. ۋە ئۇ لەپزلەرنىڭچۇ گۈزەل جەھەتتە ئالاھىدە باشقىچاراق، كۆركەملىكراق، بۇنىڭغا بۇنىڭغا چاقىرغان بولىدۇ، بەلىغ دەيدۇ. بۇنىڭكى ئېھتىمام بولىدىغان، بۇ رەسسامدىن بولغان پەرقى بۇ، بەلىغ دەيدۇ. خوش، فعناصر البلاغة إذن لفظ ومعنى وتأليف للألفاظ يمنحها قوة وتأثيرا وحسنا، ثم دقة في اختيار الكلمات والأساليب على حسب مواطن الكلام ومواقعه وموضوعاته وحال السامعين والنزعة النفسية التي تتملكهم وتسيطر على نفوسهم، فرب كلمة حسنت في موطن ثم كانت نابية مستكرهة في غيره. وقديما كره الأدباء كلمة أيضا وعدوه من ألفاظ العلماء، فلم تجر بها أقلامهم في شعر أو نثر حتى ظهر بينهم من قال. ھەم بالاغەتنىڭكى ئاساس ماددىلىرى نېمە؟ ئاناسىر، ماددىلىرى. قانداق، قانداق نەرسىنى پۈتىدۇ دېگەندە، بالاغەت ئۇ ۋاقىتتا ھەم لەپز، ھەم مەنا ئىكەن. پەقەت مۇجەررەد لەپزگىلا دىققەت قىلىپ قويۇپ قويساڭ بولمايدىكەن. پەقەت مەناغا دىققەت قىلىپ قويساڭ بولمايدىكەن. لەپز، ئۇ مەنا دەيدۇ بالاغەت. خوش. ۋە نېمە؟ لەپزلەرنى قۇراشتۇرۇش. لەپزلەرنىچۇ قۇراشتۇرۇش بالاغەتنىڭكى ماددىلىرى، ئاساس ماددىسى لەپز ۋە مەنا ۋە لەپزلەرنى قۇراشتۇرۇشكە بېرىدۇ. ئاي تەركىب، يەمنەھۇھا. پائىلى ئاي شۇ تەئلىپ قايتىدا، بېرىدۇ ئاي تەئلىپ. ھا، نېمىگە؟ ئاي ئەلپازغا، يەمنەھۇھا. يەمنەھۇ پائىلى تەئلىپقا. ھا، ئاي ئەلپازغا يەنىكى. بېرىدۇ ئاي تەئلىپ، ئاي ئەلپازغا. يەنى قۇراشتۇرۇش. بېرىدۇ قۇراشتۇرۇش، ئاي ئەلپازغا بىر كۈچنى بېرىدۇ. ۋە بىر نېمىنى، بىر تەسىرنى بېرىدۇ-دە ئۆزىنىڭكى. تەسىر كۆرسىتىدىغان بىر نېمىنى، ئالاھىدە بىر قۇۋۋەتنى بېرىدۇ. ۋە بىر گۈزەللىكنى بېرىدۇ. ئانىڭدىن كېيىنچۇ كەلىمىلەرنى تاللاشتا دىققەت قىلىدىغان بىر ئالاھىدە بىر نازۇكلۇق، بىر خىل دىققەت قىلىشنى بېرىدۇ. كەلىمىلەرنى تاللاشتا ۋە ئۇسلۇبلارنى تاللاشتا. مەسىلەن، كالامنىڭكى ئورۇنلىرىغا قارىتا، ئۇ كالامنىڭچۇ چۈشكەن جايىغا قارىتا، ئۇ كالام ماۋزۇلىرىغا قارىتا ۋە ئاڭلىغۇچىلارنىڭ ئەھۋالىغا قارىتا ۋە ئۇ ئاڭلىغۇچىلارنىچۇ، ئىگىلىۋالىدىغان پسىخولوگىيەلىك نەزئە، ئۇنىڭكى نېمىدە، نەزئەتى نەپسىيە، ئۇنىڭكى رەجئە، ئۇنىڭ نەپسى پسىخولوگىيەلىك، ئۇنىڭكى كاللىسىغىچۇ تالىشىپ چىقىپ تۇرۇۋاتقان، نەزئە، يەنى رەجئە، ئىككىلىنىپ، قايتىپ، يەنە مېڭىپ، مۇنداق بىر قىلىۋاتقان. ئۇنى ئاشۇ كاللىسىغا، ئاشۇنى نېمە قىلىۋالغان، مۇشۇ نەزغىيە، ئاشۇ ئۇلارنى كونترول قىلىۋالغانتى. ۋە ئۇلار نەپسىنىچۇ مۇسەيتىر قىلىپ كونترول قىلىۋالغانتى. مۇشۇ ئەھۋالغا قارىتا سامىئىنلارنىڭ ھالىغا، نېمە قىلىش، قانداق قىلىدۇ؟ مۇشۇلارنىڭ ئۆزىنى تاللاشقا، نېمە، ئالاھىدە بىر قۇۋۋەت ۋە تەسىرنى بېرىدۇ دەيدۇ. مەسىلەن، بەزى كەلىمىلەر باركى، بىر يەردە يامان بەك چىرايلىق، ناھايىتى قۇلاققا يېقىملىق، ھەر ئادەم ۋاي بوپتۇ، ۋاي بۇ دەيدىغان. ئانىڭدىن كېيىن ئۇ مەۋتىننىڭ باشقىسىدا يەنە بىر يەرگە ناھايىتى يېقىمسىز سەت. مەسىلەن، يامان كۆردى. بۇرۇنقى ئۇدەبا، ئەدەبىياتشۇناسلار ئەيدان دېگەن كەلىمىنى يامان كۆردى. بۇلار ئىشلەتمىدى ئەيداننى. ئۇ نېمە دەيدۇ دېسە، ۋەئەددۇھا مىن ئەلفازىل ئۇلەما. ئۇ سانىدى ئۇ ئۇدەبالار، ئۇ ئەيدان دېگەن كەلىمىنى ئۆلىمالارنىڭ ھەپسىدىن. بۇلار بىز ئۆلىمالارغا بېرىۋەتتۇق، بىز بۇنىڭغا ئەيداننى ئىشلەتمەيلى دەپ بۇ ئۇدەبالار ئەيدان دېگەن كەلىمىدىن يىراق بولدى. ئۇنى ئەلفازىل ئۇلەما دەپ سانىدى. ئۇلارنىڭ قەلەملىرى ئۇ ئەيدان دېگەن كەلىمىدىن ھېچ جارى بولمىدى. مەيلى شېئىردا بولسۇن، مەيلى نەسردا بولسۇن. ھېچقانداق بىر ئۇلار ئەيدان دېگەن كەلىمىنى ئىشلەتمىگەنتى ئۇلار. ھەتتا ئاشكارا بولۇپ قالدى ئۇلارنىڭ قاتارىدا، ئۇدەبالارنىڭ قاتارىدا، مەسىلەن، بىر كىشىگە دېگەن. ھەتتا ئاشكارا بولدى، ئەمما شۇ نېمە؟ ئۇلارنىڭ قاتارىدا مۇشۇ ئەيدان كەلىمىنى ئىشلەتكەن ئادەم ئاشكارا بولۇپ قالدى، ئاخىرى كېلىپ قاپ قالدى. مانا بۇنىڭ ئۆزى ئاش ئۇدەبانىڭ قارشىسىدا ئەيدان دېگەن كەلىمىنى ئىشلەتكەچكە نېمە بولۇپ قاپ قالدى بۇ دېگەن يەردە، دېگەندە بۇ ماكاننى توغرا تاللىيالمىدى. بۇ دېمەك، بۇ بالاغەت دائىرىسىدىن چىقىپ كەتتى، ئىشلەتسە بولمايتتى دېمەكچى، ئاشۇ كەلىمىنى ئىشلىتىپ قويغاچقا. چۈنكى ئۇدەبالىنىڭكى قائىدە، ئۇسلۇبلىرىدىن چەتنەپ كەتكەچكە، ئەسلى بۇ ئەيدان دېگەن كەلىمىنى بىز ئۆلىمالارغا بېرىۋاتقانتۇق. بۇ ئۆلىمالارنىڭ لەپزىدىنتى دەپ قارايدىكەندە، ئەيدان دېگەن گەپلەرنى ئىشلەتكەچكىلاملا، بۇ بالاغەت قائىدىسىدىن چىقىپ كەتتى، توغرا تاللىيالماي قېلىپ قالدى بۇ كەلىمىنى دەپ مۇنداق قارايدىكەن. مەسىلەن، ئۇ ئادەم نېمە دەيدىكەن؟ رب ورقاء هطوف في الضحى ذات شجو صدحت في فنني. نەدە قالدى بۇ؟ ذكرت إلفا ودهرا سالفا، فبكت حزنا فهاجت حزني، فببكائي ربما أرقها، وبكاها ربما أرقني، ولقد تشكو فما أفهمها، ولقد أشكو فما تفهمني، غير أني بالجوى أعرفها، وهي أيضا بالجوى تعرفني دەپ. رب ورقاء. بەزى شۇنداق كەپتەرلەر بار. ۋەرقا، بەزى كەپتەر باركى، ھەتۇپ، ھاتىپ، تېلېفون سارايدىغان، مەسىلەن، ھەتۇپ، ھاتىپ، ھۇتاپات دەپ قويىدۇ. نامايىشلار مۇنداق توۋلاپ بولغاننى ھاتىپ دەپ قويىمىز، تېلېفوننى. ھەتۇپ، يەنى سارايدىغان، يەنى شۇ ھۈللەپ تۇرىدىغان، كەپتەر ھۈللىدى دەمدۇق. بەزى كەپتەر باركى، شۇنداق ھۈللەپ تۇرىدىغان. نەدە؟ ضۇھا. چاچ ۋاقتىدا ھۈللەپ تۇرغان بەزى كەپتەر باركى، زاتى شەجۋىن، ناھايىتى غەم قايغۇلۇق بىر كەپتەر بار. سەدەھەت پى پەنەنى. سەدەھەت دېگەننىڭچۇ ناھايىتى ھۇۋلىدى بۇ. ئاۋازىنى كۆتۈرۈپ ئالاھىدە شۇنداق بىر ھۇۋلىدى نېمىدە، پى پەنەنى، بىر دەرەخنىڭ شاخلىرىدا شۇنداق غەم قايغۇلۇق بىر كەپتەر بار دەيدۇ، ھۈللەپ تۇرىدىغان. زەكەرەت ئىلپەن ۋە دەھرەن سالىپا. زىكىر قىلدى، بۇ كەپتەرنىڭكى، بۇ كەپتەر، مۇشۇ دەرەخنىڭ نېمىدە، شاخلىرىدا ھۈللەپ تۇرغان مۇشۇ كەپتەر نېمىنى دېسە، ئىلپەن ۋە دەھرەن سالىپا. ئۆزىنىڭكى ئىلپەتداشلىرىنى، ئۆتكەن يار بۇرادەرلىرىنى، تونۇشلىرىنى مۇشۇنى زىكىر قىلدى بۇ كەپتەر، شۇ ھۈللەش جەريانىدا. ئۆزىنىڭ ئىلپىتىنى تىلغا ئالدى، زىكىر قىلدى. ۋە دەھرەن سالىپا، ۋە ئۆتمۈش زامانلارنى شۇنداق ئەسلىدى. ھۈللەش جەريانىدا شۇ كەپتەر. پەبەكەت ھۆزنەن پەھاجەت ھەزەنى. ئاخىر بۇ مۇشۇ ئۆتمۈش قايغۇسى، ئۆتمۈش قايغۇسى بىلەن ۋە ئۆزىنىڭ مۇشۇ ئىلپەتداشلىرى، دوست يارەنلىرىنى ئەسلەش بىلەن مۇشۇنىڭ قايغۇرۇپ يىغلىدى. ئاخىرى پەھاجەت ھەزەنى. پەھاجەت دېگەن ئەي ئەسارەت ۋە تەھەررەك ۋە ھەرىكەت دېگەندەك مەنىدە قوزغاپ قويدى. مېنىڭمۇ قايغۇمنى قوزغاپ قويدى. مېنىڭمۇ زادى جىغىم تۇتۇپ، مېنىڭمۇ زادى ئۆتمۈشتىكى ئىلپەتلىرىمنى، ئۆتمۈشتىكى سەرگۈزەشتلىرىمنى ئەسلەيدىغان، مۇشۇنداق قىلىپ مېنىمۇ يىغلىتىۋەتتى ئۇ كەپتەرنىڭ ھۈللىشى دەيدۇ. فبكائي ربما أرقها وبكاؤها ربما أرقني. مېنىڭ يىغام بەزى ۋاقىتتا ئۇنى ئۇيقۇسىز قالدۇرسا كېرەك. ئۇ مەھبۇبەنىمۇ ئۇيقۇسىز قالدۇرسا كېرەك. ۋە ئۇ مەھبۇبەنىڭ يىغىسىچۇ بەزى ۋاقىتتا أرقني. مېنى ئەمدى ئۇيقۇسىز، مېنىمۇ ئۇخلىيالمايدىغان، بىدار تۈننى ئۆتكۈزىدىغان، مۇنداق ئۇيقۇسىز قالدۇرسا كېرەك. مېنىڭ بۇ كەپتەرنىڭ ھۇۋلىشى مېنىڭ قايغۇمنى قوزغاپ، ئەمدى بىر بېسىققان ئوتۇمنى قايتىدىن ئۇلغايتىپ، مۇنداق قىلىپ، ئۇ مەھبۇبەنى، مەن ھەم ئۇنى قارىتا ئۇخلىيالمايدىغان، ئۇ ھەم مېنى دەپ ھەم ئۇخلىيالمايدىغان، مۇشۇنداق ئەھۋالغا ئەكىپ قويغان بولسا كېرەك دەيدۇ. ولقد تشكو فما أفهمها. ئەلبەتتە، شىكايەت قىلىدۇ، ئاشۇ كەپتەر. ياكى ئۆزرەن، ئەلبەتتە شىكايەت قىلىدۇ. ئاشۇ كەپتەر. فما أفهمها. مەن ئۇ نېمىدىن شىكايەت قىلىۋاتقانلىقىنى بىلىمەن. ئۇ بىچارىنىڭكى ئۇ دەرەخنىڭ ئۈستىدە، ئۇ شاخنىڭ ئۈستىدە ساراۋاتقانلىقىدىن، نېمىدىن شىكايەت قىلىۋاتقانلىقىنى، دەردىنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن بىلىمەن. ولقد أشكو فما تفهمني. ياكى مەھبۇبە. ئەلبەتتە شىكايەت قىلىدۇ مەھبۇبە. مېنىڭ ياخشى كۆرگىنىم. ئۇ ئايال مېنىڭ شىكايەت قىلىدۇ. فما أفهمها. ئۇنىڭ شىكايىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن بىلىمەن ئۇ خېنىمنىڭ. ولقد أشكو فما تفهمني. ۋە مەن ھەم شىكايەت قىلىمەن، ئۇ خېنىممۇ مېنىڭ دەردىمنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇمۇ چۈشىنىدۇ. مۇشۇنداق. غير أني بالجوى أعرفها وهي أيضا بالجوى تعرفني. لېكىن مەن بولسام بىر غەم بىلەن، كى تونۇيمەن ئۇ غەمنى، ئۇ ھەم بۇ غەمنى ھەم تونۇيدۇ. ئىككىلىمىز بىر-بىرسىمىزنىڭ دەردىنى گەرچە بىر يەردە بولالماي كەتسەكمۇ، دەردىمىزنى بىلىشىمىز دېيىش جەريانىدا، بۇ يەردىكى شائىر وهي أيضا دېگەن، أيضا دېگەن كەلىمىنى ئىشلىتىپ قويدى مانا. ئەسلى شۇئارا بۇ أيضا دېگەن كەلىمىنى ئۆلىمالارغا بېرىۋاتقان، ئىشلەتمەيمىز بىز دەپ. لېكىن بۇ ئىشلىتىپ قويدى. بۇنىڭ ئۆزى توغرا كەلىمىنى تاللىيالماي قېلىپ قالدى. بۇمۇ پاساھەتكە، بالاغەتكە، كەلىمنىڭ بەلىغ بولۇش ئۈچۈن، كالامۇن بەلىغ بولۇش ئۈچۈن بۇ پۇتلىكاشاڭ بولىدۇ. بۇنى ياخشى تاللىيالماي قېلىپ قالدى دەپ. فوضعها أيضا في مكان لا يتطلب سواها ولا يتقبل غيرها، وكان لها من الروعة والحسن في نفس الأديب ما يعجز عنها البيان. قويدى بۇ يەردە بۇ شائىر أيضا دېگەن كەلىمىنى قويۇپ قويدى بۇ يەردە. بىر جايدىكى ئۇ أيضا نىڭ باشقىسىنى تەلەپ قىلمايدىغان يەردە زادى. ئۇ أيضا دىن باشقىسىنى ئەكىپ قويسىمۇ بولمايدۇ زادى دەيدۇ. أيضا نىڭ باشقىسىنى تەلەپ قىلمايدىغان، باشقىسى كېرەك ئەمەس. زادى ھەقىقىي ئورنىغا قويدى. ۋە ئۇنىڭ باشقىسىنى أيضا نىڭ غەيرىنى قوبۇل قىلمايدىغان بىر يەردە قويدى. ھەم بۇ أيضا دېگەن كەلىمە ئۈچىنچۇ، بۇ ئەدىبنىڭ نەپسىدە، ئەدىب مۇشۇ شائىرنىڭكى، مۇشۇ ئەدىبنىڭ كۆڭلىدە بىر خىل گۈزەللىك ۋە بىر خىل ئالاھىدە ئاجايىپلىقنىڭ بارلىقىنىڭ جەھىتىدىن بۇ أيضا نى قويدى. ئۇنىڭدىنچۇ، ئۇنىڭدىن بايان، وكان لها من الروعة والحسن في نفس الأديب ما يعجز عنها البيان. بولدى، ئۇ أيضا ئۈچۈن رەۋئەت ۋە ھۆسندىن ئەدىبنىڭ كۆڭلىدە بىر نەرسىكى، ئۇنىڭغا تىل ئاجىز قىلىدىغان مۇشۇنداق بىر ئاجايىپ بىر خىل ھۆسن ۋە رەۋئە بولدى دەيدۇ. مۇشۇ جەھەتتىن بۇ أيضا نى قويۇپ قويدى دەيدۇ. ورب كلام كان في نفسه حسنا خلابا حتى إذا جاء في غير مكانه وسقط في غير مسقطه خرج عن حد البلاغة وكان غرضا لسهام الناقدين. بەزى كالاملار بار. ئۇنىڭ ئۆزىدىچۇ ناھايىتى ھۆسن، بىر گۈزەللىك، خەللاب. ئاي زادى شۇنداق قۇلاققا كىرگەن ئەمەتلاملا، كىمنىڭ قۇلاق يېتە-يەتمەستىن ئاڭلا-ئاڭلىماستىن ئۇنى ئېلىۋالىدىغان خەللاب. ئۇنى شۇنداق ئۆزى جەزب قىلىۋاتقان، جەززاب، خەللاب، ئېلىپ ئۆزى شۇنداق رام قىلىۋالىدىغان بىر خىل گۈزەللىك بار. بەزى كالاملار باركى، ئۇ كالامنىڭ ئۆزىچۇ، مانا، ھۆسنەن خەللاب بار. ھەتتا بىر ئۆز ئورنىدا كەلمىگەن بولسىمۇ، ئۆزىنىڭ چۈشكەن يېرىدىن باشقا چۈشۈپ قالغان بولسىمۇ، ئەمما بۇچۇ، ئۇنداق بولغان بىلەن بۇ پاساھەت، بالاغەت دائىرىسىدىن چىقىپ كېتىدۇ بۇ دەيدۇ. مۇنداق كەلىمىلەر بار، شۇ، أيضا نى قوللىنىپ قالغان ئوخشاش مانا. بۇ بولۇپ قالدى، بۇ ھېلىقى تەنقىد قىلغۇچىلارنىڭ ئوقياسىنىڭ مەقسىتىگە ئايلىنىپ قېلىپ قالىدۇ. قانداق ئۇدابا شۇئارالار بولسۇن، ماۋۇ مۇنداق كەلىمە ئىشلىتىپ قويۇپتۇ، ئەسلى ئىشلەتمەسلىك كېرەكتى. بىز ئۇدابالارنىڭكى قائىدىسىدە. مانا مۇنداق گەپلەرنى چۈشۈرۈپ قويۇپتۇ، مانا ئىشلىتىش كېرەكتى. ئۇ بۇ دەپ تەنقىد قىلىشنىڭ ئوقياسىنىڭ مەقسىتىگە ئايلىنىپ قېلىپ قالىدۇ. كىم بولسا ئۆزىنىڭ ئوقياسىنى شۇ تەرەپكە قارىتىدىغان، پۈتۈن ناقىدلارنىڭكى نىشانىغا ئايلىنىپ قېلىپ قالىدۇ، ئۇ دەيدۇ. ومن أمثلة ذلك قول المتنبي لكافور الإخشيدي في أول قصيدة مدحه بها. يەنە ئاشۇ بالاغەت دائىرىسىدىن چىقىپ كەتكەن بۇ تەنقىد مەنىۋىنىڭ قاتارىدىندۇر دېدى يەنە دېمەكچىدە. مۇتەنەببىنىڭ سۆزى كاپۇرۇل ئىخشىدى ئۈچۈن دەيدۇ. بۇ بىرىنچى، بىر قەسىدىنىڭ ئەۋۋەلدىكى ماختىغانتى بۇ مۇتەنەببى، بۇ كاپۇرۇل ئىخشىدىنى ئاشۇ قەسىدە بىلەن ماختىغان. مۇشۇ قەسىدىنىڭ ئەۋۋەلقىسىدىلا دەيدۇ. قايسى ئۇ دېسە، ئۇ قەسىدە: كفى بك داء أن نرى الموت شافيا، وحسب المنايا أن يكن أمانيا. يېتەرلىك ساڭا. مۇتەنەببى دەپتۇ-دە بۇ ئىخشىدىغا. ئىخشىدى شۇ، بۇ مىسىرنىڭكى بىر پادىشاھسى، ئەينى ۋاقىتتىكى. بۇ بىر ئەجەم. بۇنى تۆۋەندە بايان قىلىدۇ. بۇ مىسىرنىڭكى، ھىجرىيە 313-يىلى مىسىرغا بىر پادىشاھ بولغان ئادەم ئىكەن. ئىخشىدى دېگەن. بۇ مۇتەنەببىنى بۇ نېمە قىلىپتىكەن، سېتىۋېلىپ، كېيىن بۇنىڭغا ئۆزىگە نىسبەت بېرىپ، مۇتەنەببى ئەل ئىخشىدى دېگەندەك قىلىپ، كېيىن ئۇنى بۇ ئازادكار قىلىپ، ئەنە، قۇللۇق، ئازاد قىلىپتىكەن. ھە. مۇشۇنداق ئەمدى بۇ. كەفا بىكە دائەن دەپتۇ. يېتەرلىك ساڭا، كۇپايە قىلدى ساڭا، كېسەل جەھەتتە ئۆلۈمنى كۆرۈشۈڭ شىپا تېپىپ كۇپايە قىلىدۇ. ئەمدى سېنىڭ كېسىلىڭ مۇشۇ يەرگە يېتىپتۇ. سەن ئۆلۈمنى كۆرسەڭ، سەن شىپا تاپىسەن. ئۆلۈمدىن باشقا ساڭا ئەمدى ساڭا شىپا قىلمايدۇ دېمەكچىكەن-دە بۇ. ۋە ئۆلۈملەرنىڭكى كۇپايىسى ئۇ بولىدۇ، بىزنىڭ ئارزۇلىرىمىز بولىدۇ. سەن ئۆلسەڭلا، سەن بۇ كېسىلىڭدىن شىپا تاپىسەن دەپ قويۇپتۇ. ئەمما بۇ ئىخشىدى ئەرەب بولمىغاندىكىن، بۇ ئەجەم بولغاندىكىن، ئەجەم ئەسلى بۇ ئىخشىدى. بۇ مۇشۇ ئەتراكلار نېمىسى بولسا كېرەك بۇلار. بۇ نېمىنىڭكى، بۇ مۇتەنەببىنىڭ سۆزىنىڭ ھەقىقىي مېغىزىغا، ماھىيىتىگە يېتەلمىگەن گەپتە. مېنى ماختىدى دەپ چۈشەندى بۇ. ئەمەلىيەت ماختىغانلىق ئەمەس، قامچىلىغانلىق بۇ. وما طربي لما رأيتك بدعة لقد كنت أرجو أن أراك فأطرب. ۋە بىر نەرسىگە مايىل قىلدى مېنى. مايىل قىلغان نەرسە سېنى مەن كۆرگەن ۋاقىتتا، بۇ بىر يېڭىلىق دەپ كۆرگەن ۋاقىتتا مايىل قىلغان نەرسە. وما طربي لما رأيتك بدعة. بىر نەرسىگە ئۆزى تارتتى، مايىل قىلدى مېنى. سېنى كۆرگەن چاغدا بىر بىدئە، بىر بۇ يېڭىلىق، بىر ئىش دەپ سېنى كۆرگەن چاغدا، تۇيۇقسىز بۇندىن بۇرۇن بولۇپ باقمىغان بىر ئىش سېنىڭ ھالىڭ بۇ يەرگە كەلگەن چاغدا، لقد كنت أرجو أن أراك فأطرب. ئەلبەتتە مەن ئۈمىد قىلىدىغان بولدۇم، سېنى كۆرگەيمەن سېنى. فأطرب. سېنى كۆرۈپ، ئانىڭدىن كېيىن مەنمۇ شۇنىڭغا ئاستا نەپسىي جەھەتتە مايىل بولۇپ، ئۇنىڭدىن بۇنداق بىر خۇشلانغايمەن. يەنى تەرەبە دېگەن بۇنداق بىر نەرسىنىڭكى، مۇزىكا، ناخشا، بىر نەرسە بولسا، ۋەتەن، مىللەت ھەققىدە، باشقا نەرسە ھەققىدە، بىر سازەندىلەر ساز چالسا، شۇنىڭغا ئوخشاش بىر ئارىلاش بىر نەرسە بولسا، ئادەم قەلبى بۇنداق بىر مايىللىقىنى، بۇنداق مايىللىق بىلدۈرگەنلىكىنى تەرەبە دەپ قويىدىكەن-دە. قال الواحدي: هذا البيت يشبه الاستهزاء، فإنه يقول: طربت عند رؤيتك، كما يطرب الإنسان لرؤية المضحكات. ۋاھىدى دەپتۇ-دە، بۇ بەيت ئوخشايدۇ بىر، بۇ مۇتەنەببىنىڭ بۇ بەيتى ئىستىھزاغا ئوخشاپ قاپتۇ بۇ. ئىخشىدىنىغا، ئىخشىدىنى بىر زاڭلىغاندەك بوپتۇ بۇ. ئىستىھزاغا ئوخشاپتۇ بۇ بەيت. چۈنكى دەيدۇ ئۇ، طربت عند رؤيتك. مەن سېنى مۇشۇ ھالىڭنى كۆرگەن چاغدا مەن بىراز ھۇزۇرلاندىم، خۇشلاندىم دەپ قويۇپتۇ-دە بۇ. قانداقكى ھۇزۇرلىنىدۇ ئىنسان بىر رؤية المضحكات، ئادەمنى كۈلكە چاقچاقچىلارنى، ئادەمنى كۈلدۈرگەن نەرسىنى كۆرگەن چاغدا، ئىنساننى خۇشلاندۇرغان نەرسىنى كۆرگەن چاغدا خۇشلاندۇرغاندەك، طربت عند رؤيتك دەپ قويۇپتۇ ئەمەسمۇ؟ بۇ ھېلىقى، بۇ ئىخشىدىنى بۇ مۇتەنەببى زاڭلىق دەپتۇ. قال ابن جني: لما قرأت على أبي الطيب هذا البيت قلت له: ما زدت على أن جعلت الرجل قردا، فضحك. ونرى أن المتنبي كان يغلي صدره حقدا على كافور وعلى الأيام الذي ألجأته إلى مدحه، فكانت تفر من لسانه كلمات لا يستطيع احتباسها. وقديما زل الشعراء لمعنى أو كلمة نفرت سامعيهم فأخرجت كلامهم عن حد البلاغة. فقد حكوا أن أبا النجم دخل على هشام بن عبد الملك وأنشده: صفراء قد كادت ولما تفعلي، كأنها في الأفق عين الأحول. خوش. نېمە دەيدۇ بۇ يەردە دېگەندە، ۋاھىد، ئىبنى جىننى دېدى، مەن بۇنى ئەبۇ تەييىبقا بۇ بەيتنى ئوقۇپ بەرگەن چاغدا دەيدۇ، ئوقۇپ بەرسەم، ئوقۇپ بېرىپ دېدىم مەن، ما زدت دېسەم، ئوقۇپ بېرىپ دېسەم، زىيادە قىلمىدىڭ سەن، بۇ ئادەمنىچۇ سەن مايمۇنغا قىلىپ قويۇشتىن، مايمۇن قىلىپ قويۇشتىن باشقىغا زىيادە قىلماپسەن. سەن مايمۇننىڭ ئورنىنى كۆرۈپسەن بۇنى، ئىخشىدىن دەپ، ئاخىرى ئۇ كۈلۈپ كەتتى بۇ دەيدۇ. كۆرىمىز بىز ھەقىقەتەن مۇتەنەببىنىڭكى كۆكسى، قەلبى بۇ كاپۇرغا ھەسەت، ھىقد، ئاداۋەتنىڭ جەھەتتىن قايناپ تۇراتتى. ئۇنىڭ بىر ئىنتىقامى بارتتى، ئالالمايۋاتقان، دېيەلمەيۋاتقان، سۆزلىيەلمەيۋاتقان بىر ئىنتىقامى بارتتى. ئەمما بېشى ياستۇق قىلىپ، ئۆلۈم گىردابىغا بارغان چاغلىرىدا ما گەپنى دەپ، بۇنى بىر مايمۇنغا ئايلاندۇرۇپ قويۇپ تاشلاپ قالدى. ۋە ئۇنىچۇ مۇشۇنداق بىر ماختاشقا بىر خىل پاناھلىنىدىغان كۈنلەرگە كەلگەندە، مۇشۇنىڭغا ئوخشاش ناھايىتى قامچىلايدىغان مۇنداق بىر بەيتلەرنى دېدى. كىم؟ مۇتەنەببى ئىخشىدىغا. بۇ مۇتەنەببىنىڭ بۇ تىلىدىن ئۇنى كونترول قىلىش، ئۇنى ئىقتىباس قىلىپ، ئۇنى مۇنداق قىلىپ سولاپ قويۇش، سولاپ قويۇش قادىر بولالمايدىغان بەزى بىر كەلىمىلەر چىقىپ كېتىپ قېلىپ قالدى. فكانت تفر من لسانه. قېچىپ كېتىپ قېلىپ قالدى-دە، ئۇ مۇتەنەببىنىڭ تىلىدىن بىر قانچە كەلىمىلەركى ئۇنى ئىقتىباس قىلىپ سولاپ قويۇش، ئۇنىڭ تىلىدىن مۇنداق ئاغزى يۇتۇپ تۇرۇۋېلىشقا قادىر بولالمايدىغان بىر قانچە كەلىمە چىقىپ كەتتى. بۇرۇندىن تارتىپ شائىرلار بىر مەنانىڭ جەھىتىدىن ياكى بىر كەلىمىنىڭ جەھىتىدىن قانداق قىلاتتى؟ مۇنداق قىلىپ تېيىلىپ كېتەتتى. نەپرەتلەندۈرۈپ قوياتتى ئۇ كەلىمە ياكى مەنا. ئۇ شۇئارالار قۇلاق سالغانلارنى يىرگىندۈرۈپ، نەپرەتلەندۈرۈپ، ئاخىرى، ۋاي، سېنىڭ بوپتىغۇ، سېنىڭ بۇ، سەن قىلغان شېئىر، ئۇنىڭكى نېمىنىڭمۇ تۇز تەمى قالماپتىغۇ دېگەندەك نەپرەتلەندۈرۈپ قوياتتى. شۇنىڭ بىلەن چىقىرىپ قوياتتى ئۇ كەلىمە ياكى مەنا. ئۇ شۇئارالارنىڭچۇ كالاملىرىنى پاساھەت، بالاغەت دائىرىسىدىن چىقىرىۋاتاتتى. چوقۇم ھېكايە قىلدى ئۇلار. ھەقىقەتەن ئەبۇ نەجمى. ئەبۇ نەجمى كىردى ھىشام ئىبن ئابدۇلمەلىكنىڭ قېشىغا. ھىشام ئىبن ئابدۇلمەلىك، يەنى شۇ بۇ بەنى ئۇمەييىنىڭكى بىرسى ئەمدى بۇ. كىردى ۋە بۇ شېئىرنى ئوقۇدى ۋە أنشد. نېمە دەپ؟ صفراء قد كانت ولما تفعلي كأنها في الأفق عين الأحول دەپ. ساپرا ما يەردىن كۈن. مەقسەت بۇنىڭ كۈن، كۈن مەقسەت. كۈن. الصفراء. قد كادت. كۈن چىقىشقا ئاز قالدى. يا كۈن ئولتۇرۇشقا ئاز قالدى. كۈن، ساپرا. كۈن ئولتۇرسىدا سارغىيىپ كەتتى يا كۈن. يا كۈن چىققاندا، يا كۈن ئولتۇرغاندا. ئەمما يەردە، ما بەنى ئۇمەييىنى ئاساسەن بۇ سەن ئۆلۈمگە ئاز قاپ قالدىڭ، كۈن ئولتۇرۇشقا ئاز قاپ قالدى دېمەكچىدە بۇنى. بۇ كۈن، يەنى سارغىيىپ قالغان بىر كۈن بۇ. قد كادت، ئاز قالدى بۇ كۈن، سارغىيىپ قالغان كۈن. ولما تفعلي. لېكىن بۇنداق، بۇ نېمە بولمىدى، تېخى ئولتۇرمىدى بۇ كۈن، ئولتۇرمىدى. تېخى ھازىر بۇ بىنەش تىنىقى بار بۇنىڭ دېمەكچىدە. كأنها في الأفق عين الأحول. خۇددى بۇ كۈن مۇشۇ ئەتراپتا، مانا كۈن ئولتۇرۇش شۇنداق تەرىپىدە، ئۇپۇقتا، ئەينۇل ئەھۋەلى، مانا ئالغاينىڭ كۆزى. ئالغاي ئادەمنىڭ كۆزى مۇنداق بولۇپ قالغاندەك، ۋەلئىيازۇبىللا، بۇ نېمە ئەمەس. ھە، بۇ نورمال، خۇدايىم، ئاللا، ئەستەغپىرۇللا. ئەينۇل ئەھۋەلى. بىر ئالغاينىڭكى كۆزدەك. ئالغاي ئادەم تۈز ماينا قاراۋاتقان بولسا، قارىچۇغا ئاينا قاراپ قالىدۇ. ئاڭغا ئوخشاش، بۇنىڭكى، بۇ ھازىر ئاساسەن مۇنداق قىڭغىيىپ كەتتى. بۇ ئاساسەن ئولتۇرۇشقا يېقىن بولۇپ قالغان كۈن بۇ. يەنى بۇ جان ئۈزۈش ئاز قالدى دېمەكچى ئىكەندە. وكان هشام أهول فأمر بحبسه. ۋە ھىشام، ھەقىقەتەن ئۇ ھىشام ئىبن ئابدۇلمەلىك دېمەكچىدە بۇنىڭدىن. بۇ بەنى ئۇمەييىنىڭكى بىرسى بولغان شۇ ئۇمەۋىيلەر دەۋرىدىكى بىر پادىشاھنىڭ بىرسى ئەمدى بۇ. بۇ ھىشام ھەقىقەتەن ئالغايراقتى. شۇڭا بۇنى تۇتۇپ سولاشقا بۇيرۇدى دەيدۇ. چۈنكى ئۇ ئەرەب بولغاندىكىن. ئىخشىدى بولسا ئەجەم. ئۇ مەنانىڭكى شېئىرنىڭ ھەقىقىي كۈنھى ماھىيىتىگە يېتەلمىگەن. مەيدە بەنى ئۇمەييەدىن بولغان. بۇ نېمە؟ ھىشام ئىبن ئابدۇلمەلىك بۇ ئۇقۇپ قېلىپ، بۇ نېمە مەقسەت قىلىۋاتقانلىقىنى. شۇنىڭ بىلەن بۇنى سولاپ تۇتۇپ، تۈرمىگە تىقىشقا مۇشۇنىڭغا بۇيرۇق قىلدى دەيدۇ. دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى ۋاقىتتا داۋاملىشىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.